عليك. صوت هذا شي تحترى مثل خطير انك خطر ولا شلحنة وقسمة فاصلة اولى. يا اختي تو بيان سور سنعرف هذا راه تاع روميث كيف اعتذر وتاع غوش افن سعرقة ليلى وين تحواجف راني هنا عيني ميهوين. هذا بروجي غير تسعرنا على شو ولا عارف غير نسوي على لوبيتال نيجي كلاب وتفليقة سقسي في الناس كومين دينا دي روميو اللي لقشت روميث هاسن تهضرا لايا يسهل ماضي نسي ويل ولا شك بغفلة او التليفوني ما كويش لي زينيتي داكور راجة فورمير نيميرو ان شاء الله كيف دنتا ايه ها ها خيط سونيا الو بونجور مدام كومون تاليزفو صافا؟ وي بونجور لوبيتال دو جينيف اي تا فوتر سيرفيس مدام ميرسي ميرسي بونجور صافا اش فولي بوزي اون بتيت كيستيون كوا؟ تا با كومبري Je veux savoir comment vas-tu, Boutef, Boutarveka. Quoi? Ah, je suis marine, c'est Boutflika, Boutflika. Pardon, Bouteflika, Bouteflika. D'accord. أفكار جد ويا ما يلذي لا ليست أنا أرجو pardon madame mais ce nom de Bouteflika ne figure pas sur la liste quoi figure pas j'ai pas compris juste figure ça gaffe chez dada juste figure ça gaffe quoi l'essentiel Je sais bien que Boutef existe chez toi sur l'hôpital. Je sais bien, je vous jure. Je suis algérienne, finesse. J'arrive quelque part. Oui, il y a des gens qui m'épouillent. Je veux dire qu'il est chez vous depuis longtemps. Il y a pas de serre, bzef. Il y a des gens qui sont venus à la maison. Il y a des شحال يا كوش تسرح من لوبيتال انا شحال تزير انا نعرف تكمل فاس مدام باردون جو فو دون اون روسيت تريز افيكاس il va se guérir دقيقة دي حلو tu prends فرح بوزن le citron le jaune nir avec l'huile d'olive يوستي سا دان سو الكوة دي حلو ميكون وي ولاش لي ميديكامون وي انتهي فهم تستعمل زيت وزمور ولا شيعة ولا شبغفل اشوف ميني يخيبو الحنايه بلعة جي ظهرا وي مدام جو فو زيكوت اون بليس مدام بوتوف جو سي بيان لا سوليسيون راهو كنا لي حلو يمكن نزال هذا شو في خصا الفو دوني الويل شوما لا شوما vous connaissez la chouma ah non désolé mais je connais pas le, la chouma j'ai jamais entendu ce mot chouma tu connais pas il faut que tu connais لا شيما يا كيد الشمة أمي شيا زوج كيلو الشمة إيكوت جو في تنفوايي أن ساشي دو شوما داكور فو دوني توتو شاك جور طول طون صباح مدي لا شوما تو مي الرفعة دو شوما مي تو لدون أبو تاف إل فا سو كيغيغ إي جو في تنفوايي دو كاشيغ كاشي راه قرحاني وستي ثمان نيران مين هذا حلو
Hewless le cachir, tu lui donnes beaucoup, hein, beaucoup de cachir. Il va avoir la diarrhée, et puis le virus nir, il va venir. Amalek, il a un air bien à une copie, hein. Tu vois, il est joli, t'es pour rien. Ah, d'ailleurs, il est bye bye. Je vous laisse, madame, hier, bye bye, à la prochaine fois, Inch'Allah. Ma soeur, mesquine, elle n'a pas des unités. Elle n'a pas de copains, des flexines, chômeur, carrière. Cache à une énergie, bravo à la chère, mais je vois, je me zit, si vous le faites. Mais ils sont malades, les Algériens. Ah, je démissionne directement. Je peux pas continuer comme ça. C'est bon. Zout la wel. Comme si tu l'aimes aller chez les nœuds. Ça va leur dégoûter, mais non, mais. Nickel, ça. Bon, le message à des spéciales et la wel. Va leur continuer bon fête de 8 mars. Je vais leur connaître ce qu'on te dit de ça, frère. بصحتكم اكو في وقتين دي زقواري لا سيزي لي بارفان انكي ناس قوساقي ولا شو في تيغالا ولا شوية ديا وانت جدي ما تشفهم في لاني باسي عبيد فاشكار في الفكير لا يوفني بغانا توي لا فيديو غاتي تقلب دي لي فيديو نو غاتي داف ايه هتولي غامشي سعدة مالك الوي مارس قيلين دي مسكينت يبوي تشكار في الفكير بس قوساقي قد غايديا والكاشير غاني عاشو يتسوالا نسيان قصار نسيان نص مي فين مورث مسكيت فرحة كوزي ست فرحة بيلك وشي فرحة إن شاء الله هذا الخير كان يلين لكن يبغو يلي تامور في النار دونك نسالة مسائل على عالي إن شاء الله إن شاء الله هتسجم سيار زاف فوالا كم دابيتود ما تعجبون لا فيديو بارتاجي ست خمسيد لي كومنتار اشكي وعرفت انا غاونين باسكو دي فوا غاتاس دونك وسيرا الوقت لقد حسن بلي حملا كنا تاسا تاس فرحة ميز تفاعم ولها صان في بليزي غير مزول سنا كنا كاكيون بيرسون حملا لي كومنتير نوين مام كل وصل صايم عيد في لي كومنتير لي فينومين لا دي فوا خدو لي كومنتير توب تعطيكم صحة فوالا تهلا في ديمان نوين تهلا في قوي تحملم داكوغ على بروشين فوا ان شاء الله جو فوز ادور باي باي